والصلاة والسلام على خاتم الرسل والأنبياء أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. صدق الله المولانا العظيم وبلغنا رسول النبي الصادق الأمين ونحن على ذلك لمن الشاهدين. والشاكرين والحمد لله والحمد لله رب العالمين. عوام سبھی دوست پیار محبت ایمانی جذبات کے ظاہر کندے مٹھڑی آواز سان مٹھڑو درود شریف اللهم صل على سيدنا وشفيعنا محمد النبي الأمي وعلى آله وصحابه وأزواجه وآل بيت وبارك وسلم. عزد كل معلوم لك دائما عبدا سبحان ربك رب
حضرت امائے سفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. عزیزان گرامی واجب الاحترام مجازی دوستو بزرگو ایم بھائرو اللہ تعالی جل جلالہ اوائیں اساں جی متھا پانجے فضل ایں پانجے باج واری نظر کرن فرمائیا جو اواں اساں کے رحمت وارے قرآن شریف جی کچہری نصیب فرمائیا لکھی مبارکوں اواں کے دی جن جو صبح کو وٹھی عالم سوارا وقت بہ وقت مٹبا سٹبا رہیا پر اواں ٹک بدی اج رحمت وارے قرآن شریف اساں وفاداری جو ثبوت ڈنو ان شاء اللہ جی اج اواں اساں ان سونے جے پیار ان دلبر جے عشق میں گڈ ویٹھاؤں اللہ کندو قیامت جے دین ہن جے صدقے جنت جے مارن میں بھی گڈ ہوندا سی. وائز اساں گڈو گڈ یہی دعا گھرندا سی تا اللہ تعالی مرحوم غوث بخش رحمت اللہ علیہ جی قبر کے پشت جی باغن میں جام باغ بنائے ائی سندس بچے اللہ بخش ٹکڑے صاحب جی محنت کے قبول فرمائے جی جو محنت ری کرے ان گوٹھ مولا وزیر علی چکڑو میں رحمت وارے قرآن شریف جی محفل سجائی آئی قرآن شریف وڈے مان ہے مرتبے وارو کتاب جن لائے اللہ تعالی پان اعلان کرن فرمایو ولقد یسرنا القرآن ولقد یسرنا القرآن للذکر فہل من مدکر. فرمائیے ساں تواں دے آسان نصیحت بنائے موکلو آئے رحمت وارو قرآن شریف وہ آئے تواں مجا کو جے کو اساں جے دن نصیحت یعنی قرآن شریف جی دامن کے چمڑی ڈیکھارے وری بھی جائے تے قرآن شریف میں فرمائی فقرؤوا ما تیسر من القرآن جترو تھیو دنیا دی جان میں مجھے قرآن شریف کے گھڑی میں گھڑو پڑھندا پیو تو جے کہ ماں تواں جے آڈو قرآن شریف جے سیپارے پندرے ماں سورت بنی اسرائیل ماں آیت نمبر 22 دی شروعات ماں لفظ مبارک تلاوت کم کیونکہ اجو کو مجھو موضوع حقوق الوالدین. قرآن شریف میں رب اعلان کیو کیڑو فرمائیو وقضا
وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا عرش وارو سائیں تو فرمائے تو ماں تواں جے پیدا کرن کو اگ میں یو فیصلو کیو آ مٹھا رب قربان ہو جاؤں بلا فیصلو کیوی تے کیڑو کیوی فرمائی اللہ تعبدو الا ایاہ او بانا عبادت کیو تو فقط ماں اکیلے اللہ جی ذات جی کیو اور کواری عبادت ہو جے سجدے واری عبادت ہو جے نظر ہی نیاز واری عبادت ہو جے سب جے کے عبادت ہوئن وہ عبادت کجو تما اکیلے اللہ جی ذات جی کجو اے بے نمبر تے فرمائیو ابل والدین احسانا بے نمبر تے مایو کم کیوا تم مجھے عبادت خان بعد خدمت کجو تپانجے ابے ہیں اماں جی خدمت کجو دنیا وارو کریم جو حضور وقت صحابی آئیو جے عرض کیو اللہ جا رسول قربان ونا سیموں کے سمجھایو اول ماتے اکو کہ جو فرمایو اللہ جے ذات جو وا سیملا پو ماتے اکو کہ جو فرمایو ما محمد مصطفی جو سیملا پو ماتے اکو کہ جو وا پان فرمایو پٹ پو تجھے مت تجھے اماں جو حق وا سیں پوکن جو حق فرمایو اماں جو سیں پوکن جو حق فرمایو پو تجھے اماں جو حق وا سیں پوکن جو حق فرمایو پو تجھے مٿا تجھے بابے جو حق وا سیں قربان ونا ٹے مرتبہ وا اماں جو حق ڈسوا ای جو پان فرمایو پٹ ان اماں توہاں جے لائے دکھ سٹا اما تواں دے لائے وڈا تکلیف ائی وڈا دکھڑا پے سٹا چھو تا قران شریف تو چوانن علاوان جڑے ٹائم تے بچو اما دے پیٹ میں سمائبو آ انہی ٹائم تے اما دے متھا دکھن جا پہاڑ کڑکی پونا اے ہکڑا دکھ ویندائی نا اما دے متھا بیا دکھ کڑکی پونا اے کدی اما کے اٹھڑ تھینا اے او کدے اماں کے کھٹیوں گرایوں پیوں اینیوں کدے اماں کو دنیا جو ہر خوشوں بہار جی وینیوں اماں چوندیا دکھ ملنے ماں دکھ سنس تکلیفوں ملن ماں تکلیفوں سن اللہ مجھے جھول آئے مجھا رب یہ مجھے جھول بھر جائیں تے بچے جے پیار سن بھر جائیں چھتن نو مہینہ دادیاں اماں بچے جو وزن پیٹ میں خیو آ انی اماں بچے جے جمن وارے ٹائم تے دکھ زتا چھو تا جڑے ٹائم تے بچے جے جمن واری مال تھینی آ او اماں دے متا سور نہیں تکلیفن وارا عذاب شروع تھیندا ہن جڑے ٹائم تے بچے جے جمن وارو وقت تھینو آ انی ٹائم تے موتوں حیاتی دی لڑائی پئی لگندی آ اما دے نمان نخنماو کوڑا پیا گنندا اے روئی چوندیا اللہ ہنے ما سا مہر واری نہ نک جائے جیڑیوں ساتھیوں متھوں بیٹھیوں نیوں دنیا جوں تائیوں متھن کو میٹھیوں دل داریوں پیوں نینوں اے اما گھبرا جائیں نا جانو بچو بار آیو او ماں گھبرا جائیں نا جانو بچو بار آیو ترے قرآن شریف میں رب اعلان کیو کیڑو فرمائیں سم سبیل یسر فرمائیں اسا آسانی اسا رستو دئی او بنا اسا آسانی اسا رستو دئی تو کہ اما دے پیٹ کو بار کڈیو آ متھو اعلان تھینو او بنا اما دے آنداری کوٹھی کو بار نکریا تمہارا تے ٹائم تے
چندر جو چمکن دکھاریا ہے او بانا ہانے اماں جے آنداری کوٹھیے کو باہر نکریا تما رات جو ستارن جو چمکن دکھاریا ہے اماں جے آنداری کوٹھیے کو باہر نکریا تما تو کے پانجے سج جو چمکن دکھاریا رب تو چے اساں آسانی سان رستو ڈئی تو کے اماں جے پیٹ کو باہر کڈیو آ بدو دنیا وارو جڑے ٹائم تے بچو اماں جے آنداری کوٹھی مون نکرندو آ انہی ٹائم تے دنیا جوں دایوں بچے جو ناڑو وٹی دیو ایو بچو تاں ائی کوکو کرے پیو روئندو آ تو اساں جی لکھے اجو ناڑو پی وٹس تڑی تو روئے رب تو چے نہ نہ بچو روئے بھی تو ایو ننڑو بانڑو روئے بھی تو ماں رب جے ذات کے علاج نہیں منتھو دو کرے سیملا چے چھاتو بانو روئی تو چے اللہ پہنو ناڑو تو ملایو کھادو اماں پہ کھادو ڈرو ماں کے پہ کرائی پانی مجھے اماں پہ پی تو ناڑے جے ذریعے انج مجھے پہلا تھئی آئے مجھا اللہ اجو ناڑو وٹ جیو رب آرے ماں کارے ونیا چی بانا گھبرا جائنا ہکو روزی جو درو بند کیوں دیوائیں اماں جے شادی میں بر روزی جا دروازہ کھولے تو جائیں او بانا اماں جے شادی سان ملی واتڑو جی چوسن تو جو کما تو کے بنا بہاج اماں جے تھن سان ڈو کرائن ما رب رحمان جے ذات جو کما بدو دنیا وارو کنے ننڑا سے بچو بن سالن جو تھو ننڑا شروع تھیا کھیر پین دے پین لے اماں جے پستان میں چک پے دھئی اماں چماٹوں پے ماریوں اماں کاور جی پئی اماں بچے جی تنوی بن گئی بچو روئے پیو مٿے پیو نیارے اللہ اماں جے پیٹ میں ہکڑو ناڑو ملایو ای کھادو اماں پے کھادو ڈرو مجھو پے کڑائی رب ہک دروازو بند تھیو اماں جے سینے میں ب دروازہ کھولئی اللہ جو اماں بھی کاور جی پئی تھنوں پے شرائی رب اماں کاڑے ونجا چے مانا گھبرائے نا جے کو ونئی تے کو کھاو کھلو وشربو حلالا کھلو وشربو حلالا طیبا گھبرائے تھی گھبرائے نا جی ضرورت ہی کونے اجو کھا پی پاک شہن ماؤں او بانا جیڑی پاک شے ونئی تے کا کھا جائیں پر حیا اک جائیں ماں کے نسار جائیں او بانا جے کو ونئی تے کو کھاؤ پر ماں کے سنیاں جائیں بے حیا نتی جائیں اکھیو مان نیو مائیں ماں کے سنیاں جائیں علم نج اللہ عینین ولسانا ولسانا والشفتين وعديناهن نجدين اے اکھوں کہن نوا گل آیو تا اے بدھن والا کنڑا کہن نا او اے میٹھا بول بولن والی زبان کہن نوا حیا کجو بے حیا نتی جو انہی سائیں کے سجانو او جے گندے قطرے محمدے دسن واریوں اکھیوں نیو جے گندے قطرے محمدے اے بدن والا کن نہ جے سائیں گندے قطرے محمدے اے مٹھڑا بول بولن واری زبان نیا انہی سائیں کے سنان جو تری تو جے وقضا وقضا ربک اللہ تعبدو اللہ ایا او بنا مایو فیصلو کرے شریو آئے سائیں کیڑو فیصلو کرن فرمائیوی جی عبادت کجو دم اکیلے اللہ جے ذات جی کجو اے بے نمبر تے وبل والدین احسانا خدم
خدمت کجو تے پانجے ابے ائی اماں جی خدمت کجو صحابی اتھی وی جو اللہ جا رسول قربان ونجا سائیں بلا بو ابے اماں جی خدمت جو حکم اڑ گو اساں تے آ فرمائے پٹ نا اڑ گو مونجی امت دے متا ابے اماں جی خدمت جو حکم کونی بلکہ 124,000 نبی جے کے اگ میں آیا ہا انہن جے متاں ابے اماں جے خدمت جو حکم آ تڑی سلیمان علیہ السلام جے دور جو واقعو آ نوجوان نشو پیتیوں شراب پیتیوں غفلت میں مٹی جے ڈھیر تے لیٹو پیو آ چہرے تے مٹی لگ لئی اے ڈنڈڑن تے مٹی لگ لئی چپڑا مٹی میں مریا پیا کپڑن تے مٹی لگ لئی اے جیڑا ستا نہارے ٹونکو ائیں ٹھٹھو لوں بیا کنی جیڑا ستا ٹونکو ائیں ٹھٹھو لوں کرے مذاق بیا وڑائن ابے پوڑے کے پتو پیو تتو آرو پٹ نشو کیوں شراب پیتیوں مٹی جے ڈھیر تے لیٹو پیو آ کپڑا مٹی میں مڑیا پیا تس چہرے تے مٹی لگلا چپڑن تے ڈنڈڑن تے مٹی لگل تس ابے جی دل برداشت نہ کیو بابو ٹکندو آیو نظر جو کئی تنو جوان پٹ مٹی جے ڈھیر تے لیٹو پیو آ ابے پانجے کلن تو چادر لاتھی آ بابے ان جا کپڑا مٹی نو چھڈے صاف پہ کیا بابو ڈکندو ہو اللہ اکبر بابو ڈکندو ہو پانی کھنی آیو بچے جو چہرو پانجے ہتھن سان یہ پانی وجی آلڑا تڑا کرے بچڑے جے چہرے کے ساو کرے چادر سان پیو گے بچے جا دندڑا پانجی چادر سان ہوگی بھاکروڑو پائے چہرے تے مٹھی ڈئی چتو پٹر جے اجو نشو نکنی ہاں جے دا ستا ٹونکو نہ کن ہا پٹر جے نشو نہ کرے ہاں اج تو جے تھن تے مٹی نہ لگے ہا او پٹر شہزادہ جے نشو نہ کری ہاں اج تو جے چہرے تے مٹی نہ لگے ہا دندڑا تو جا مٹی میں نہ بھر جن ہا اے نوجوان تے نشے دے غفلت میں آ تھکا جو بابے کے دھکو کئی ابے جو تارو ہی پھسی پیو سجی اکھ جو تارو پھسی پیو ایاں رت پئے وہی ابو ایاں تڑو دئی اکھڑن ماں گوڑا گاڑے سجی اکھ ماں رت پئی ٹمے کھبی اکھ ماں درد من جا پانی پیو وہے بسیوں تھی بچے دے نہارے چے پٹ او پہ آیا حیا ہونا ائی ماں تو کے اجو کے دین جلائے تن جنوس پٹرمان در در دے اجو کے دین جلائے مزدوریوں تن کیوں ہمیں پٹرمان توڑے پانجو تارو کرنائن جلائے تن آئیوں ماں تا تجھے پیار ہی محبت میں رکندو آئیس پٹر مونجی دل برداشت نہ کیو ماں پانجے کلنتا ہوں چادر ڈھیلا ہے اج تو جا کپڑا مٹی میں چھنے ساو کم ماں پانی سا تو جو چہرو دھوئی ساو کم تو جا تھڑا پانی میں دھوئی پانجی چادر ڈھیے ساوگی مٹڑی کو ساو کیا ماں اج حیا نہ آئی ایڑو دھک ماری جو من جو تارو ہی پھیو دی بدنو ہی دورو ہی نو سلیمان نبی وٹایو سلیمان نبی ویٹھو ہو ہن جے تاں پیرنی او سونا سلیمان چین جی کہ اج من جو بچو شراب پی دیو مٹڑی جے ڈھیر تے کڑیو پیو ہو ماں کے پتو پیو ماں بچے جا کپڑا شنیم بچے جو چہرو دھوتم بچے کے شاتیا نہ لائے چمیوں پیرن میں پر ان ایڑو ظالم دھک ماریو جو من جو تارو ہی پھیو دو تائیں سلیمان نبی روئی ویٹھو چھو تے چن نبی نرم دل جا تھیما سلیمان نبی چیو اللہ جو نالو تھی اللہ جو نالو تھی بچے جلائے بدعا نہ کجائیں چن سے چھو چن بچن جلائے ابے اماں جی دعا ایاں جی فصل جلائے ہے پانی ابے اماں جی بدعا اولاد جلائے ایاں جی کاٹن جلائے باہے جی کاٹن کے
پائے ساڑے تباہ کندیا ابے اماں جی بدعا اولاد کے بھی تباہ کندیا جی فصل پانی کے آباد پانی فصل کے آباد کندو بچن کے ابے اماں جی دعا آباد کندیا اے سلیمان نبی جاڑو ویٹھو روئے پیو سجیت ماں سجیت ماں عرت یتر میں دے کٹڑن تے بیکری اے روئے پیو بٹے منٹ گزریا نوجوان کھاؤں شراب وارے کندے نشے جو اثر ٹٹرو آ جیڑا ستا پیا جن او بے حیا حیا آئی ابے تو جو ڈرکن آیو ابے تو کے بھاکڑ پاتا ابے تو جا کپڑا پہ چھلیا بابے تو جو چہرڑو پہ دھوتو ابے تو جا تھا پانی من دھوئی ساو کیا پر تو ایڑو بے حیا واں جو بابے کے ایڑو تھپ ماری جو بابے جو تاروئی پہ ودی اے روئی پچھا پیو کرے یار ڈیو تو حوال ماں تے نشے جے غفلت میں ہم ابے جی گستاخی ماں کیڑے تزاں کئی سجے سان کن کھبے سان دسن وارا تا چون سجے تزاں ابے جی گستاخی کئی بس نوجوان روئندو گھر دے آیو یہ ٹھوٹے وٹے کپڑو چھکے بدئی سجو وت چمبی کھون دے وڈل چمبو چادر میں رکھی چادر یہ پانجے بان تے ویڑے رتو گاڑی نو بان پٹھڑی جے پویوں لکایوں سلیمان نبی وٹ پوتو چھاتی جو پاتئی تا ابو ہٹھو وا سجی اکھ ماں رت پیٹ می کھبی اکھ ماں پانی پیو درد کھوٹ می بس نبی اچے سلام کیو السلام السلام علیکم یا سلیمان علی نبینا سونے سلیمان نبی وعلیکم السلام ساں کی کاریو تو پانے نم بچے دے نہاریو کی آئیو آن چیز ایمان نشے جے کفلت میں ہوں سہیں ابے جی پیت بھی تھی پئی جو دھک جو ہوں تم تب بابے جو تارو ہی فسی پیوا چیزیں آنے جے کا سزا توانی نو ماں سزا کاٹن ملا آیو آن بزیم بابے رے نیارے ادب سان اترام سان بابے جے بر میں وئی اے کبوت ابے جے کھاڑ لیا جے ٹھون رئی بابے جو چہروں متے کھڑی بابے جے چہرے تے چمیوں پیڑ نہیں روئی پہ جے بابا او بابا اللہ جو نالو تھی بابا بدعا ماں کے نک جائیں او بابا ماں تجا اوہے دیا کاتے وساری نم جو ماں گھومندے گھومندے کری پنوس رکندے جے شاتی ازان لائنے بابا اوہے دیارا ماں تجا کاتے وساری نم جو ماں کے کلن تے کھڑی گھومائنے آنگر مجھے اٹڑے میں ڈائی موں کے پندو کرائن سکاری نے بابا ماں دن شیجے گفلت میں ہم بید بھی تھی بھئیا پر بابا اللہ جو نالو تھی ماں صدا تے وڈیے جے لائے کوان یہ کا صدا سلیمان نبی تجویز کئی ماں کاتی نس پر بابا ماں ننڈڑے میں ننڈڑی تھوڑے میں تھوڑی سزا پان کے دئی آیو آن کے پٹر کےڑی یہ پٹری جے پویوں بان کڑی ایرے مارے تک یہ چادر جو پلاند کھولیں وڈیلو چمبو ابے جے قدمن میں اشلائے بان جو ستی کئیں تب بان مورا تو پی وہے روئی تو جے بابا او بابا یہ کو مجھے جسم جوز وہ تو ابے جی گستاخی کرے وہ ماں کے جسم میں قبولی کونے ابے روئی دنو بچڑے جو یوں وڈیل چمبو کھڑی بابو پانجے سینے زان لائے چمیوں ڈائی کہ تو او پٹر شہزادہ وے جو تا چمم بھا کر پایا ہیں
شادی ازاں لائے بابو تو جے پٹر گال بدو اج ما کاں اکھ جو درد لئیو جے کو تارو پھے ودئی انیا جو درد لئیو پر قسم اللہ دی ذات جو اج مو کاں مردے کھڑی تانی تو جے وڈل چمے جو درد نہ ویندو تنی مانا ابے امانگے پانجے جان کھا ودی کچو بچا پیارا ہیں تری قرآن شریف اعلان کیو وقضا وقضا ربک اللہ تعبدو اللہ ایاہ وبالوالدین احسانا عبادت کیو تما اکیلے اللہ جی خدمت کیو تا پانجے ابے ائی اماں جی خدمت کیو ابو اماں کا مشکری تا کونی ابو اماں کا معمولی شے تا کونی حضور تا فرمائیں ابے اماں جی خدمت کرن تا پانجی جائے تے آ چھڑو نندر موتی ابے دے نہارے اماں نے نہار اماں نے نہارے ابے دے نہار ابے اماں جے دیدار جے صدقے رب تجھے دفتر میں بن قبول پیل حج عمرن جو ثواب عطا کرے شرینو کلمے وارو او نوجوانو اللہ جو نالو تو اللہ جو نالو تو او چکھڑو صاحبو وزیر علی چکھڑے جے گوٹھ میں اچن وارو اللہ جو نالو تو ابے اماں جی خدمت کجو تو ابے اماں جو پیار او ابے اماں جے دعا جی ضرورت نبین کے بھی آ موسیٰ کلیم اللہ تور سینا جبل تے ویندو ہو اعلان تھیندو فخلا نالیکا او موسیٰ ادب واری چاہتے آئے وہاں قدمن ماں جتی تلائت جائیں قدمن مبارکن ماں جتی مبارک لائے تور سینا جبل تے رب جے ذات سا کلام کرن ویندو ہو کوڈی تیو موسیٰ علیہ السلام تور سینا جبل تے پوٹو متو اعلان تھیو او موسیٰ قدم پانجا سنبھالے رکھ جائیں سائیں قربان ونا این چھو اواں کدی حکم نہ کیو اج اعلان تھیو وا تا پانجا قدم سنبھالے رکھ جائیں کہ موسیٰ انیا جے کرے تو چوائیں تو جے اچھے متے واری اماں زندائی او جے کا تجھی اماں ان متڑے جے اچھڑن وارن سا موکھے وئی اعلان نہیں منتوں کندی ہی جڑی تو گھنو نکرندے تجھی اماں ہتھ متھے کھڑی ماں کے علاج پئی کندی اللہ مجھے موسیٰ بچے جی پار تھی اللہ مجھے موسیٰ جی پار تھی او موسیٰ اج اوا تجھی اماں ماں پان دے گھرائی تم قدم سنبھالے رکھ جائیں جے کو دعا جو در کھولیل ہوئی اج ماں بند کرے چھڈیو ماں تینی مانا اماں جی اوا دعا ہے جے اماں جے دعا جی ضرورت موسیٰ نبی کے رب تو صحابہ رضوان اللہ اجمعین دا چون جڑی یہ آیت مبارک لتی جبریل امین خنی آیو کیڑی فرمائی وبل والدین وبل والدین احسانا اماں سا سونا تھی اللہ اکبر صحابہ رضوان اللہ اجمعین دا چون حضور زارو قطار نا ایرے مارے تک ابو ریرہ صحابی تو جائے ماں نظر جو کمیں تو سونے جے او نبوت وارن نگان ماں یہ گوڑا مبارک گڑندے گڑندے حضور جے پاک چہرے مبارک دے بکریا سونو روئے پیو روئی روئی فرمایوں کاش جے ماں محمد کریم جو ابو اے اماں زندہ ہو جے ہا
تمام بھی پانجے ابے آئیں اماں جی خدمت جاں ہا وری سونے روئی فرمایو جے عشاء جی نماز جو وقت تھی ونے ہا ماں مصلے تے عشاء جی نماز جے ادا کرن جے لائے بیاں ہا منجو بلال تکبیر چوے ہا انیا ماں نماز نیتی آئیں ہا مجھے اماں جی جل چیما کے صد کرے ہا یا محمد ارج الیا پان فرمائیو قسم پرورتگار عالم جو تما نماز ننے چاہا ماں مصلے تو لئی پیروں اماں دے ونیا ہا پو رب جی نماز کے ادا کیا ہا تینجی مانا ابے اماں جو ایدو مقام آ او نوجوانو او نوجوانو چخرو صاحبو بی کو موارو اللہ جو نالو تو ابے اماں جی خدمت کجو اللہ جو نالو تو ابے اماں جی بد دعا کان بچ جو چھتا ابے اماں جی دعا پارسا جین لوہ کے پارس لگے تڑنگی سون بنائے سمونا چاہو تجیں گے ابے اماں جی دعا لگ لیا انہ کے ابے اماں جی دعا جنتی بنائیں دیا اگر اماں ایڈے ڈاڈھر کو ہیٹھے ویسے سنیے جیل آئے کے تے جلسے تے اللہ جانے نوجوان یا اماں کے پٹھیے تے پیو کھئی ہوئے پچھو سے اماں کے کاڈے کیوں دی وے تو گاڑی میں کھیو ہلو اللہ جو انے روئی چے مولانا اماں جی طبیعت صحیح کونے اماں جلائے 20 سواری نہ ملی تا ماں جو ہاں اماں کے 20 سواری تے کھڑا خدا جانے مار روئی دنم ماں جو کھٹی ہوئے نوجوان ابے اماں جی خدمت اماں جو پیار تو ہواں جو اماں جے پیار مجھے حضور اگے روارے ودو سونا رون پیار سائیں رو تا این چو پان فرمایو ترجمہ محمد کریم اگے پانجے اماں جو پیار یاد آیو حضور جو رنو رب کریم چو او ان قرآن کریم میں تسلائیں دل جائے جن فرمائیا آنے اچو پڑھوں قرآن شریف قرآن شریف اعلان کیو کیڑو اوہ لکھلا فرمائیں علم یجدکا یتیمن فعاوا روئی تو سونا اج تجھے رون جی کا ضرورت کونے کا سونا تجھے رون جی کا ضرورت کونے کا علم یجد کا یتیما علم یجد یتیما فآوا سونا دل بھر رو نہ چھو سونا تو تا یتیم ہے اساں ابے ائیں اماں وارن گے ایڑو پانجے رحمت جے لپیٹ میں نہ دوزے جیڑو اساں تو سونے محمد کریم کے پانی رحمت جے لپیٹ میں پالیو آ حضور روئی پانی یتیم پیا بدھائے کیاں پان فرمایو صحابیو ابے اماں دی پارت تو سائیں پارتاں تا کیوں ابے اماں دی چھو پان فرمائے پٹ جدی مجھے عمر مبارک 6 سال ہی گھنا سال 6 سال تو بابو یہ پانجے بچڑے کے ساتھی ازاں لائے بھاکرنے میں پیار وارے انداز
شمیوں ڈیندو خیوں بے ونی فرمایوں تے مامو محمد کریم گے پانجے بابے جو پیار یاد آیو ماں ڈاڈو پیرنس اما حلیم آئی سونا روش ہوتا اما مارو آتری دو اج ماں محمد کریم گے پانجے بابے جو پیار یاد آیو اما جی پتر امانو جو بابو کاتھے آ ماں بابے سان باکر تپایا ماں پانجے بابے دے چہرے تے چمیوں تجا اما حلیمہ سائن فرمایو سونا تو تے یتیمہ سونا تو کے یتیمیں دے کرے ٹرے سو دائیوں شدے ویوں ماں شادی مبارک زان لائے خیوں آئی اسی سونے فرمایو اما کہ مجھو بابو دنیا ماں لڑے ویوان اج ماں کے وٹھی الو تما پانجے اما جے چہرے تر جو دیدار جی ماں ہتھ ہتھ میں لئی حضور کے وٹھیوں آیا سونو گھر دے آیا اما آمنا سائن ویٹھی گڑ بی بی صفیا سادیا بھی ویٹھیا اما سائن فرمایو ادی صفیا اے کیر تو روئے جے بچڑے جے رون جا سرکاٹ ما کے بدن میں دا جن اما اے تا محمد مصطفی روئندو آیو اللہ اکبر اما منا سائن فرمایو او سونا او منجا دل پر منجا پاک بچا اے جوان ماں بھاکر تپایا بھاکرڑے میں آنے اما سائن چمیوں ڈائی فرمایو علی ماں مجھے بچے کے اے ڈوٹو کھڑنو تھی یو مجھو بچڑو روئین دوائیو آئیو حضور ورندی پیڑنی اما کے ورانے او ماں اج اما علی ماں ڈکھ نہیں ہوا اج مجھے پانجے بابے جو پیار یاد آئیو اما اما جی پتر اما مجھو بابو کاتے آ اما اج مکے بدائے تمام بابے کے بھاکروڑو تپایا تری حضور فرمائیں رہا جاتے یتیم بچوں نظر اچے اتے پانجے بچن نہ پیار نہ کجو متائیں نہ یتیم کے پانجے بابے جو پیار یاد نہ اچے سونا جی اماں پتر تو جو بابو تا دنیا میں لڑے ہوا حضور تا فرمائن جے اپو دنیا میں لڑے ہو اجو وٹھی اللہ تما پانجے بابے جے قبر مبارک جو دیدار تا کرے چا اما سائن فرمائیو ادی صفیہ او ادی صفیہ جی اما اتھی اجو پانجے بابے خواجہ عبدالمطلب کو اجازت وٹھیا اجازت ملی سونا روانہ تھیا سجوت مبارک اما آمنا سائن جیت مبارک میں ہو کبوت مبارک بی بی صفیہ سادیا جیت میں آ حضور آیا ابے جے قبر مبارک جو دیدار کیوں اجو تانی ابا نوڑے او ابا چھڈن بیٹھا ابا اللہ اکبر اجو تانی علماء دیوبند والا سیرت دے کتابن جا ورقا اٹھلائی نا دعوتن پر اوے جملہ ملنی نہ تھا
جے مجھے سائیں چاو بابے جے قبر مبارک جو دیدار کرے فرمایا سونو رنو کیوں نہ ہوں دو بابے سائیں جے قبر مبارک جی زیارت کرے بابو برنو کیوں نہ ہوں دو زیارت کرے موٹیا بے آیا رستے تے اماں جی جل کے تکلیف تھی پئی اماں آمنا سائن بے ہوش بن جی وئی حضوری اپا جے رحمت وارو پاک چہرو مبارک اماں جے شادی مبارک تے رکھی اماں گے بھاکڑو پائے اماں گے نبوت وارن گلابی چپن مبارک دا چمیوں ڈئی فرمان پیا اماں او اماں ابو تے شڑے او پر تو ماں کے نہ شڑ جائیں اماں اتھ تک ہرا لاؤں اماں اتھ تک ہرا لاؤں اجا 2 منٹ گزریا اماں جی جل کے ہوش آیو اماں آمنا سائن ہیں پانجی سجی با مبارک حضور جے پٹھی مبارک نو ورائے حضور کے شاتی مبارک سان لائے چمیوں دئی پان شاتی مبارک دے یہ سمارے پان پنایو صفیا او ادی صفیا جی اماں ادی اجو لگے تو تمجھے بچے جے متا یتیمی جو وقت بچے ہوا اماں اماں یو چھا پئی چیں جج مجھے پیرن مو ساو نکریو اج مجھے ٹنگن مبارک مو ساو نکریو او صفیا مجھے بچے دی پارت دی مجھے بچڑے کے میرا لٹا نہ پڑا جائیں یہ کپڑا دھوئی صاف کرے پو مجھے بچے کے پڑا جائیں واہ جو چور اب بچن جو پیار ابے اماں جے دل میں سمایو او نوجوان ہو اللہ جو نالو تو اڑے ابے اماں کے ناراض نہ کر کوتا جانے ہی دے ماں ویس جلسے تے خیر پر جیل آنچ بٹری مہینہ گزرے آنچ بٹھی آچے سے ابے کے سکراتا پر گالا یہ تھا مولانا حل پتھوں سورت یاسین تک پڑے سے اللہ جانے جانے ماں یاسین جو شروع کیا روئے پہ روئے روئے پہ جے اڑی جو مجھا بچہ چھوڑا تھا تھی نا اج منجا بچہ یتیم تھی گا او نوجوان ہو اللہ جو نالو تو اللہ جو نالو تو او نوجوان ہو ایڑے ابے ماں سن فتا جو یہ کہ مرن والے ٹائم تے بھی بچہ پنجا یاد دین امام نہ سائن بھی روئے پئی سبیا مجھے بچڑے کے میرا لٹا کدی نہ پالا جائیں مجھے بچے کے مانی ڈبے کھارا جائیں چھو تج مجھے یتیم تو تھے اجو لگے تو اللہ تعالیٰ مجھے بچے کھاؤں اماں جو پیار چھنی جدا تو کرے جری اماں جو دنیا مو مثال تھو محبوب اماں جے بھاکر میں آ بی بی صفیا سائن تھی جے اماں جو بئی باؤں مبارک کھولے حضور کے اماں جے شادی مبارک تو کھڑی بھاکر پائے چمیوں نم سونا اج تو تو یتیم تھی وئی حضور ہی متھے بیا نہار اللہ تو دبے پرواہ آئیں جو اجما کان اماں جو پیار شنی جدا کی رب اعلان کیو حلن یجدک اللہ
فرمائیں عالم یجد کا یتیم فآوا. سونا دلبر جی رب سونا تو تا یتیم اساں تو کے پانجے رحمت جے لپیٹ میں پالیو آ. تری حضور فرمائندا ہا یتیمن جی پار تو یتیمن جی پار تو سونو فرمائندا آ تا او کر خوش نصیب کرانو آ. کیڑو جے گھرانے دے اندر یتیم بچے دی پالنا تھی تھے ایرے تک ایرے تک سونو فرمائندا ہا تے جے کوئی یتیم جے متھے تے شفقت جا ہتھ تو پھیرے جترا ان یتیم بچے دے اے متھے جا وار ان جے ہتھ جے چھویندا. اللہ تعالی یتیم بچے دے متھے تے ہتھ گھمائن دے صدقے اوترا ان بانے جا صغیرا گناہ معاف کرے چھڑیندو آ. تری روایات میں عید جو ڈیواں حضور عید گاہ دے پیا ونجن مکے پاک میں ننڑو بچو آ جن کے سارن بچن راندی کو بنایو آ. یتیم مجھے کے تڑ تھل کونی نواں کپڑا پیرے لکونن سارے مکے پاک جے بچڑن ان کے راندی کو بنایو آ. کو چونڈو پہ وجے کو مٹھڑے میں مٹی پہ وجے اے ننڑو بچو روئے پیو بیا مرکن پیا مجھو رسول اللہ صحابہ نا کچی عید گاہ دے پیا چن نظر کرے فرمایوں ان بچن چھاتے چرچو کیو آ. صحابہ رو کیو سین ننڑو بار بیٹھو آ اے ان کے چونڈو تا وجن او روئے تو اے کھلن تا اے ان کے متھے میں مٹی تا وجن او روئے تو اے مرکن تا حضور روئی بیٹھا. پان فرمائیں صحابی او پرے تھو جیستانی ماں انہیں بچے کے نہ پرچائیں نس تیستانی ماں عید گاہ دے انہیں حل نہ حلن دس حضور جریوے جو آیا یعنی بچن جی نظر جو پیا سب بچا پجی آ کو کارے پہ ڈرکے کو کارے پہ ڈرکے مجھو حضور آیا پان زمین تے وی ماں مبارک کھولے ہوں فرمائیں فٹر وی جو تا چما بھاکر پایا ہے بچو تو چیزیں مجھے دل بھی تی چوے تمام تمام سا بھاکر پایا پر مجھا کپڑا مٹی میں بھریا پیا ہے سینن بچن مجھے متھے میں مٹی وی دی کپڑا تے مٹی مارے ہوں کپڑا مجھا مٹی ازا مٹی حضور تا فرمان پھٹر گھبرا ہے نا وے جو آما بھاکر پایا ہے نبوت واری شاتی مبارک سان لاتا ہوں حضور چمیوں تا جن او پٹر شہزادہ تو کہ خبر کونی سائیں شاہ جی پٹر جو عید جو ڈیوا سائیں مو کے خبرات جو عید جو ڈیوا پٹر پو غسل نہ کی نوا کپڑا نہ پہرے نکھن میں سرمو نہ ودئی ایں چھو بچے رون شروع کیو حضور تا فرمان پٹر روئیں چھو تو ماں تا پوچھا تو کیا ہے او ننڑو بچو روئی پہ ورد کرے اللہ جا رسول قربان ہو جا سائیں مارو آن تڑی تو نما کے ابو نما کے اما نما کے بھائر نما کے بھینروں سائیں بات چھنو چھوڑو آن سائیں ماں قربان ہو جا بابو جے آ او جن کے رحمت یا ماں کے کلن تے خنی نواں کپڑا وٹھی دے ہا اماں جے ہا اج مجھے اماں کے رحمت یا اج ماں کے کپڑا سبھی پارائے ہا اماں جے ہا اماں کے رحمت یا اج عید جو ڈیوں ہو ماں کے تڑ بھی کرائے ہا نواں کپڑا بھی پارایا
اما ماں کے اکھن میں سرمو ونی بین بچن جیاں سینگارے ماں کے عیدگاہ تے روانو کرے ہا سین ماں کے ابو نہ ماں کے اماں نہ ماں کے بھائر نہ ماں کے بھینر سائیں ماں چھنو شوروان سائیں ماں تیتیماں حضور روہیتا فرمائیں او پٹ گھبرا جائیں نا ماں یتیمن جو سردار ویٹوان گھبرائے نا پانی یتیم بچے کے بھاکر پائے شاتی مبارک سان لاتیوں خیوں آیا پان فرمائے آشا جی مجا آقا آشا وے جو آ اج ماں او کم نسیا آئیں یہ کو تم فرش تے کندی وینیا عرش تے رحمان رب راضی تھین ہوئی سیما حاضران کیڑو کما فرمائے آشا ونیو کے منجا حسن حسین جا کپڑا خنی آ حسنین کریمین جا کپڑا آیا پان فرمائے آشا ان یتیم بچے کے غسل سجارا ہے یتیم بچے تڑو کیو آشا یتیم بچے کے کپڑا پاوار واپ تو جا بخت جو تو کہ جو تلو کرائن واری امہات المومنین آشا صدیقہ النبی اولا النبی اولا بالمومنین من انفسهم و ازواجهم امہاتم او چخرو صاحبو ان قرآن شریف اعلان کیو آہے تم مومنن گے پانجی جان کا ودیک محبوب جی عزت عظمت مومنن گے پانجی جان کا ودیک پیاریا اینجے کے ازواج مطہرات یعنی حضور جو رانیوں انہیں ان قرآن شریف اعلان کیو اوے قیامت جے صبح تانی کرمی پانوارن جو امنیوں تو واپ چاتو جا بخت جو جو تو کے تڑ کرائن واری امی آشا صدیقہ ہے واپ چاتو جا بخت جو تو کے جو کپڑا پارائن واری صدیق اکبر جی نانی محبوب جی پیاری رانی آشا صدیقہ ہے امی آشا بچے کے تڑو بھی کرایو کپڑا بھی پارایا اکھن میں سرمو بھی آیو متڑے تے تیلونی وارنن کے فڑی مینی پان فرمائے او یتیم پٹر مانی خادی دی سین مات بخائلان بٹرے دیاں گزری آ مانی جو گرو مجھے چپکتے ہی نہ آیو جان میں کمزوری آ امی آشا فرمائے او پٹر گھبرا جائیں نا وے جو آتما مانی مانی خوارے آئیں پانے امانی امان سائن امی آشا صدیقہ پانجے اتنہ مانی جا کر ہڑا بھنی بچے کے پہ کھار آیا پانی بھرے پانجے پاک وطن زان بچے کے پانی پہ پیا رہے ہو بچے چاہے ہو امان او امان مانی امان ٹرو دیو پیچڑو مجھو بھر دیو حضور تا فرمان آشا ونج مجھے زہرا بطول نیانی کے بھی صدیا مجھے حسنین کریمین کے بھی صدیا آئی اماں زہرا بطول آیا حسنین کریمین حضور تا فرمان او پٹ یتیم اگوں تڑو تھیلو کون ہوئی آنے تڑو کیوں بیٹھو آن اگوں میرا کپڑا پات لئی آنے حسنین کریمین جا کپڑا پاتیوں بیٹھو آن اگوں بخائل ہے آنے اللہ جے فضل ازاں مانی کھائی ٹرو کیوں بیٹھو آن او یتیم پٹر گھبرا جائیں نا اگوں تو چیو نما کے ابو نما کے اماں نما کے بھائر نما کے بینریوں گھبرا جائیں نا یہ تو کے بینر کونل تیہ ماں پانجی پیاری جانی سونے علی جی رانی فاطمہ بطول کیا مت تانی تو کے بینر بنائے دنی ماں او یتیم پٹر گھبرا جائیں نا تو چیو ماں کے بھائر کونل ہمیں پانجا سنین کریمین اے بھئی شہزادہ قیامت تانی تو کے باہر بنائے نام آئے او پٹر گھبرا جائیں نا اگوں تو چہو ماں کے اممہ کونی اج ماں پانجی پیاری رانی
आशा सिद्दीका قیامت جے صبح تانی تو کے اماں بنائے دینی ماں اے او یتیم پٹ وے جو اچما با قربایاں اے پان با قربائے چمی دئی فرمایو او پٹ یتیم قبر جائے نا تو چيو ماں کے بابو کونی اج ماں نبین جو سردار نبین جو پگدار محمد کریم تو جو بابو بنو بیٹھو ہاں وا بچا تو جا بخت پان بچے کے با قربائے نبو تواری کلے مبارک تے ویارے حسنین کریمین کے ہت پیر نو سجے ہت مبارک میں سونے حسن سونے جو اٹھا کبوت مبارک سونے حسین جے ہت مبارک میں دئی بنی شہزادن کے وتوں پہ آیا اے یتیم بچو کلے مبارک تے ویٹھو اوے بچا نظر پیا کن جے کو اگو چوندا پیا پائن اے روئے پیو اوے بچا نہارن تا جے کے اگو متھے میں مٹی پیا وجن ہی روئے پیو ہوں مرکن پیا ہانے ہوئے نظر کرے روئی تا چل کاش جے اساں جو بھی ابو مری ویلو جے ہو تجو رسول اللہ جے کلن جی سواری اساں کے بھی نصیب تھے آ تری سونو فرمائیں دا یتیمن جی بارت تو یتیمن تے سختی نہ کجو فعمل یتیم اللہ قرآن وہ لکھو تک تدیدار جے کرے رب ڈہ نے کیوں یہ بھی دئی چھئی نا فاما الیتیم فلا تقهر واما السائل فلا تنهر واما بنیمت ربک فحدث رب تو چے سونا پانجی امت کے چو جائیں سیما چھا چوان چے سونا چین یتیم نعمتوں کبھی بھی سختی نہ کجو تری حضور فرمائیں یتیم نی پارت یتیم نعمتوں سختی نہ کجو یتیم جے متا ظلم شدت نہ کجو پر حضور فرمائیں ابے اماں جی خدمت کجو سائیں چھو فرمائیں ابے اماں جو قدر پچھنو تو تین یتیمن کو پچھو تب بابے جو پیار چاہے اماں جو پیار چاہے قرآن پاک اعلان کیو وقضا ربک اللہ تعبدو اللہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر آدوما او کلاؤما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما یہ فیصلو کیڑو سائیں کیڑو جی عبادت کیو تماں اکیلے اللہ دی ذات جی عبادت کی جی متھے تھی جو وقضا ربک اج ماں دلی ارادو یو کم تماں جو خیرات فی سبیل اللہ جو اتمام کچھ فکر اخرت تے گل جاں تے مانن کے موت یاد اچے پر الحمدللہ پر جو گادی ملتھم برادر خالد حسین ملیو اللہ جانے ماں کے بھائن کو مدی کا پیارا ہن چھو تے ہن تے اساں جے قائد جو نالو رکھے اللہ بیو برادر محمد ہنی بھی نے کو گالائے پیو ماں چودا تاں تے منجا سکا بھائی رہو چھو تے اساں جو پیار اساں جی دوستی اساں جی سنگت تا اینا یار جے کرے آ ماں کے چیزیں حقوق الوالدین تے گالائیو اچھو رکھو اللہ تے دعا تو گھڑ مدد و اٹھان وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندك الكبر آدما
او کلاؤما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما. ماں یو فیصلو کیو آئے کیڑو عبادت ماں اللہ دے ذات جی کجو خدمت پانجے ابے اماں جی کجو اما یبلغن عندک الکبر آدھما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما. رب تو چے ابو یا ام بنی ماں جے پوڑ پتے پوڑ پواری منزل تے پہنچن انہن تے بھی ایں رحم کجو جی بچپن میں تواں تے رحم کندا اللہ جو نالو تو ابے اماں دی خدمت کیو جن جو ابو اماں دنیا میں لڑے ہوئے ہیں اللہ تعالی ان جے ابے اماں دے قبرن دے متھاں کروڑ رحمتن جو بارشوں کرے جن جو ابو اماں زندہ ہے ان دی خدمت کیو پر جن جو ابو اماں دنیا میں لڑے ہوئے خدا را ابے اماں دی مغفرت جو دعاؤں کرو دعائی اللہ تعالیٰ کھاں اللہ تعالیٰ برادر اللہ بخش چکرے جے انہ دینی محنت کے قبول فرمائے جے ابے جے روح کے رات پہنچائن جلائے برہم غوث بخش چکرے رحمت اللہ علیہ جے روح کے قبر میں رات پہنچائن جلائے اجو خیرات فی سبیل اللہ بھی کئی او ہن رحمت وارے قرآن شریف عجیم محفل بھی سجائی جو صبح پہنچی ہن مال تانی قرآن شریف پڑھیو وا اللہ جی رحمت جو وڈ پھڑو می وٹھو ہی وٹھو وا دعائے اللہ تعالی کان اللہ تعالی مرحوم غوث بخش رحمت اللہ علیہ ان کی زوجہ وہ بھی دنیا میں لڑی ویا اللہ تعالی ان مرحوما دے قبر کے بھی بشت جو باغ بنائے دعائے اللہ تعالی کان اللہ تعالیٰ مجھا ٹوٹڑا پھوٹڑا یہ لفظ قبول فرمائے اے مبارک آتا وہاں کے چکڑو صاحب جو صبح کو مٹھی تاں قرآن شریف جے بدھن جلائے ویٹھو عالم سمارا وقت با وقت مٹبا سٹبا رہا پر تاں ٹک بدی ان سونے ساں وفاداری کیا اللہ تعالیٰ شال اوہاں اساں جے حاضری کے قبول مقبول اے منظور فرمائے اللہ سب انتے راضی تھے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اللهم صل على سيدنا وشفينا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته وبارك وسلم عزد كل معلوم لك دائما أبدا. ربنا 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 لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. یا اللہ جے کے بیمار ہیں ان کے شفا کاملہ عاجلہ نصیب فرما. یا اللہ جے کے بے نمازی ہیں ان کے پنجگانہ نماز جو شرف نصیب فرما. یا اللہ جے کے اساں نمازوں تا پڑھوں اساں جو نمازوں قبول مقبول ای منظور فرما. یا اللہ اساں کے دنیا آخرت بنی جہان نیوں کامیابیوں بنی جہان نیوں بھلائیوں بنی جہان نیوں عزتوں آبرو نصیب فرما. یا اللہ جے تجھے بانے الہی بخش محنت کرے پانچ مرحوم والدین جے روح کے رات پہنچائیں نلائے اجو رحمت وارو قرآن شریف پڑھائیو
ابے جے اما جے روح کے رات پہنچائن جے لائے جو خیرات فی سبیل اللہ جو اتمام کیو یا اللہ ان نمبر ہم من جے لائے مغفرت جا فیصلہ فرما بلکہ عالمی دنیا ماں جے کے کلمے پڑھن والا مرد او جن عورتوں جن جے کے کلمے پڑھن والا رخصتی کرے ویا یا اللہ ان جے لائے مغفرت جا فیصلہ فرما یا اللہ اساں کے کہل گناہن جی معافی عطا فرمائے آئندہ گناہن خم چائے یا اللہ اساں کے دنیا ای آخرت بنی جان نیوں کامیابیوں بنی جان نیوں بھلائیوں بنی جان نیوں عزت و آبرو نصیب فرما الحمدللہ الذی وهب لی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء رب اجعلنی مقیم الصلاۃ من ذریتی ربنا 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 وتقبل دعاء رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب سبھی دوست درو شریف پڑھو تاکہ دعا قبول تھے ڈاڑے درو شریف پڑھو من قبول یہ جو ٹائم ہو جائے اللهم صل على سيدنا وشفيعنا محمد النبي الامي وعلى اله وصحبه وازواجه وال بيت وبارك وسلم ازد كل معلوم لك دائما ابدا وصلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين امين لا اله الا الله محمد رسول الله اب ابھی 5 منٹ ہو اے ماں سان گڈو آئے وچاڑو یتیم